راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو أسمرا أبعلات نايز حردو كابتن تلبقعن قربت فقدوه يقحفالو بمنيستر قدايت واتس أزمرح لوخ منقسي إثيوبيا ناب سودان مبصح حكايدو قبتي سرح الجرمن زخونا ناي تحت بحر مراخبتونن سلام أب كل خرنات علامة ركابو زخبركم سمعتي راديو رنا لومي سوني شدشت قنبت كل تشعن عسر شعتنيو نايز ساعت زي سمناين مدبات أتوكروه أبوانا قدايتن ناب راديو رنا تلقوم الأختاتن مزينا تواهيدو كغربيو سناي مكتال هذه إذاعة إرنا ناب زرزرات زينا مسناتو أسمرا أب بعلاتن وراياتن ناي زحردو كابتن تقلبقعين قربت فقدو يقحفالو قربت فقدو زقحف زلو بسنكتي قربت زلفعة زمسرح يخونا ناب واتس هاجرات نسد الزلقات تكالات زي مهلاون يكبلو نازي حبريتات زلاقو منشتات راديو رنا يردو قدم حجيك أي بحر استبهال التكالي إكبو من بارو زحبرتهم منشتات أبزوان الزقنا ناي واتس أشرف يبلنان بزبل مأكاب قربت كم زقوارتو أفليتهم قربت حدا كابتن واتس أشرف المركب زحجزو كنسو نزي بعتو بزكتات الأكل من قستيخون بعتاو تكال بزي مهلو أبزي زحلف حموشت عمتات قربت فقدو يقحف كم زلون أجنزيبهم بمنيستر قدايت واتس أي أتو قدو أندارغاتشو زمرح لعلواي لوق من قسي إثيوبيا ناب سودان مبصح حكايدو أتلوق بحموش جنبوت ناب كارتوم دحر مئتو مسا بومبر مساقاقري واتهدراو بايتو سودان لتنان جنرال عبد الفتاح البرهان بمرخب أبهلو كونتا سودانن إثيوبيا كم أكال حبرة أفريقيا حيزاتو زلا مرقصن بزملكة تزراريبوم إثيوبيا لألاون السودان كم تخبرن أوشت أو قدايت هاجر تالكا كم زيتاتون أتقدو أندارغاتشو أبتركبو كوان تقلتسي مرقص منقسي إثيوبيا أبتي واتهدراو بايتو جنا بنصر أي تقسن يخون بر إثيوبيا كابتي حبرة أفريقيا زوج أوساني زفل مرقصي كم زي بلا يزقلت مساقاقري واتهدراو بايتو سودان أوشت إكل التوارح سلطانو ناب سيفيلاو منقستي كركبيو حبرة أفريقيا تسوع اتي واتهدراو بايتو أب زحلف ورحين أب أديس أباب زكايدو مبصح مس قدماي منيستر إثيوبيا أب تمساسالي قدايت كم زت ميايت أي ذكر اتواتهدراو قجلي ناب سلطان كاب زمت زاقيت ناب إثيوبيا ترايو مبصح حكايدو حزب السودان زكايدو حزباو نعب تتقيمو علوا زكايدو واتهدراو بايتو سودان سلطانو ناب سيفيلاو ممحدار كركب حزب تهاجر بتقامون أبيان يتوعلو قبسي من جرمن دحر زختمتو واتهدراو سمع سلستناي تحت بحر مراخب كم زوننا تقليصو أزيز قل الزلو أب جرمن تسريحة ناي مفناو من رقطاس تقبرلا سالسيتي ناي تحت بحر مركب ناب قبسي أب سبقستلو أقات أميو أربعة ناي تحت بحر مراخب كفريلا مس قبسي سمع زختمه تاسن كروب مارين سيستمز تبالي ناي جرمن كوبانيا اتن شحن 400 ازبار 209 زعينتن مراخب زمناويانن أب زغونة كل ماي ناي منقسقاس عقمي زوننانين كبل يزقلت وتهدراو عقما نمعباي تسرح زلا قبسي أقدما هليكوبترات سكما 4 مراخب كويناتن عسرتات نفر توقن كاب فرنسا كم زعدقت يفلت قبسي أب حيل بحرن حيل أيرن زدهابه منات قزف وتهدراو حيل تكاي زلا أب زوباق أي بحرن هجرات وشمت عربن نزله جيوبوليتيكاون وتهدراون مشماو نمع بلال زعلم مخانو وتهدراون تنتنتي يردو زي خبركم سمعتنا زينا بزي فتسمنا لنا كتسيلو باتو كبرم دافلا زدالو أتو كرو أبوانا قدات كسعبيو مكتالكم دقيمنا نعدم راديو إيرنا كمي كنيخم كمي لخم دك هاجر أبوشتن وتعين زلخم أقدمه موقن عزوزن سلامتاي يقرب لكم لومي نارستي مستي أب قربت هاجر سودان زقبر زلو لوطي ززامديو ازي ارستا قداسي زخونن له مخنيات كاب كلنا استسور ايكونن اب حلنا كلنا ارتراويان اتي اب سودان حزب السودان رخيبو زلو ناي لوطي بسرات اب ارتراون نمنيو بمهلاو نايو لومي ناي سودان ناي لوطي بزينا نكتاتل نكلنا نسودان زي كونس ني ارترا بوشتنا نمنا مهلاونا كاب كلنا زي تصور ايكونن اتحاد حتو دما زمصنا اب سودان بخمزي حزبي بعلو تلعيلونا عبال عيلو ب زي غونصاوي
مقدي برت كيل على لوط كمص يخيل الله نحنا خنتاي قدلنا الله كم زي نقبر زبلي زي قدس زخونه تمنيت زي ناب قبري كنقيرو نخيل اتي حزب بخمو اب سودان نريو كل عال انتاي رقحيتات تمالي يقولوا له زبل حتو مملاشو وي بخمي يفله اتي اب سودان حزباوي ابيا العلو زداليو كغبر زخاله حزبي انتاي سلازلويو استفليك اب ኤርትራ ዝብል ሕቶ ኢና ክንምልሽ ዘለና እቲ ኩሉ ሻዕ ደጋጊመ ዝብሎ ድማ ዩቲ ፍልልዩ ንሱ ድማ ብሓፂር ብጽሙቕ ዝበለ ፖለቲካዊ ተመክሮ ሓደ ህዝቢ እዩ ዝፈላለየና ፖለቲካዊ ተመክሮ ክበሃል ከሎ ድማ ነፍስኻ ንምምሕዳር ወይ ከዓ ዜጋታት ነፍሶም ንምምሕዳር ዘለዎም ተመክሮ እዩ ናይ ውሽጢ ሃገር ተመክሮ ምስ መንግስቶም ማለት እዩ ነፍስኻ ዜጋታት نفسهم بنفسهم كم حدرو زخلهم تمكرو اب سودان ازيو كبز بالك خون كله اب ارترا ازيو دروتي ازو زخونا له مخنيات ناي حمقت حتو بوغن ارترا زي كونس ناي تمكرو حتو ناي تاريخ تمكرو تاريخنا تمكرو ناي بعداوي حيلي مسقواغي نيرو كاب حجر نفسنا ممحدار اي نبرن ات تمكرونا حسبنا لون اين فلطنينا እቲ ኩሉ በሓደ ፓኬት በሓደ ጥሙር ኮይኑ ዝኸይድ ኮይኑ ይስማዓና ነይሩ እዚ ማለት ባዕዳዊ ጸላኢ ክንሰጉግ ዝገበርናዮ ቃልሲ ናይ 34 ዓመት ቃልሲ ኣብ ውሽጡ ነፍስኻውን ንምሕዳር ዝኽእለካ ቃልሲ ወይ ተመክሮ ኣለዎ ንብል ነርና እዚ እቲ ሓደ ጌጋ ገምጋም ዝገበርናሉ እዩ ከም ዜጋታት መጠን ኣብ 91 ጀሚሩ እቲ ብረታዊ ፖለቲካዊ ቃልሲ ንበሎ ደው ምስ በለ ናጽነት ምስ ተረኽበ እቲ ነፍስኻ ንምሕዳር ዝነበረና ተመክሮ ኣዝዩ ድሩትን ትሑትን ኮይኑ ከምኡ ድሩት ምዃኑን ከይፈለጥናዮ ስለ ዝጸንሐና እቲ ዘጋጠመ ኣብዘን ድሕሪ ናጽነት ዘጋጠመ ኣብዘን ዓመታት ኣጋጢሙና أبع السودان بنصارو مسلني عتقاو قالسي بعداوي صلاين مسقواق زغبرو تمكرو ازيو دروت انتنيرون ازيو دروت نيرو اتي وشطوم نفسهم نمحدار منغستوم نممراጽ زنبروم تمكرو دما ازيو هابتامي مالتي السودان بأربعتات مودعتا جميرايا ናይ ናጽነት ጠለብ ንባዕዳዊ ገዛኢ እንግሊዝ መቕራብ ዝጀመረት ንሕና ድማ ልክዕ ኣብ መጀመርያ ኣርባዕታት ናይ ናጽነት ጠለብ ንእንግሊዝ ክነቕርብ ጀሚርና ናህና ጠለብ ቅቡል ስለ ዘይነበረ ናብ ፌደሬሽን ከም ዝኸደ ምድጋሙ ኣያድልን እዩ ኣብዚ ማለት ናብ ካልእ ባዕዳዊ ገዛኢ ማለት ናብ ኢትዮጵያ ዝእቱ መገዲ እዩ ናትና ታሪኽ ካብ ሓደ ባዕዳዊ ገዛኢ ናብ ካልእ ባዕዳዊ ገዛኢ ከይዱ ናይ ሱዳን ኣብ ኣርባዕታት ዝተጀመረ ግን ናብ ናጽነት ኣብ 56 ኣምሪሑ ስለዚ ካብ መወዳእታ ኣርባዕታት ንበሎ ጀሚሩ ህዝቢ ሱዳን ክሳብ ሎሚ ዳርጋ ን80 ዓመት ንበሎ ን70 ዓመት ንበሎ ኣብ ውሽጢ መንግስቲ ንምቋምን ነፍሶም ንምሕዳርን ዝገበርዎ ተመክሮ እዩ እቲ ዝበዝሐ ተመክሮ ፖለቲካዊ ተመክሮ ኣብ ህዝቢ ዕውት ይኹን ኣይኮነን እቲ ሕቶ ተመክሮ ግን ዝገላበጥ ካብ ሓደ መድረኽ ናብ ካልእ ዝገላበጥ ተመክሮ ግን ሃብታም እዩ ዝገብሮ ንህዝቢ እዚ እቲ ቀንዲ ፍልልይና ናትና መራሕቲ ናይ ሰውራ መራሕቲ ካድራት ስውኣት ውፍያት ኩሎም ኣብቲ ናይ ኢትዮጵያ ዝተገብረ ቃልሲዮም በሊሖም ህዝቢ ድማ ምስ ሰውርኡ ብሓደ ድምፂ ውድባቱ ከይፈለየ ምስ ገድሊ እዩ ሰሚሩ ገድልን ውድባቱን ዝበልዎ ድማ ከም ሓቂ ወሲዱ ተቃሊሱ እቲ ብሙሉኡ አይዲዮሎጂ ወይ ከዓ ስነ ሓሳብ ናይ ፖለቲካና ኣብ ውሽጢ እተን ውድባት ናይ ገድሊ ዝነበረ
ፖለቲካ ጥራይ ነይሩ ካብ ወጻኢ ንገለ ውሕዳት ስነ ሐሳባዊ ወይ ግብረ ኣብ ግብሪ ዘይ ትርጎም የተተርጎመ ግን ስነ ሐሳባዊ ፍልጠት ነሩና ኸውን ኽእል ይገሌና ናይ ዝበዝሐ ኤርትራዊ ተመክሮ ግን ኣብቲ ውሽጢ ዕጥቃው ቃልሲ ንሱ ድማ ካብቲ መንግስቲ ምሰቆምካ ናጻ ምስኾንካ ትገብሮ ቃልሲ ኣዝዩ ዝተፈለየን ፈጺሙ ዘይራኸብ መዳይ ዝበዝሖን እዩ ከምኡ ምዃኑ ዘይ ምፍላጥ ሓደ ካብቲ ናይ ጉድለት ናይ ፖለቲካዊ ተመክሮ እዩ ኣብ ሱዳን እምበኣር እናትና ስለንፈልጦ ኣብ ሱዳን እንታይ ነይሩ ክንብል ይግባእ ቅድሚ ናብኡ ምኻደይ ግን እቲ ካልእ ኩል ሻዕ ንዓመታት ኣብዚ ዘረባይ ዝደግሞ ንሓድሽ መድረኽ ሓድሽ ተመክሮ ከም ዘድልዮ ሓድሽ ስትራቴጂ ከም ዘድልዮ ኩልና ክነቕሓሉ ዘለና እቲ ቀደም ዝተመኮርናሉ ነዚ ሕጂ ዘሎ መድረኽ ኣይሰርሕን ካብኡ ክንወስድ ንኽእል እምበር ነዚ መድረኽ እዚ ሓድሽ ስትራቴጂ ክነውፅእ ኣለና ጸላኢና ሓድሽ እዩ ኩነታት ዓለም ሓድሽ እዩ ሃገርና ኣብ ካልእ ኩነታት ትርከብ ናይ ህዝብና ኩነታት ሓድሽ እዩ ኩሉ ሓድሽ እዩ እቲ ዝጻብኣና ዘሎ ስርዓቱን ካልእ ረቋሒ ዝጥቀም ካብቲ ንሕና ዝተመኮርና ነዚ ሕጂ ዘሎ ምምሃዝ የድሊ ሓድሽ ውጥን ምውፃእ የድሊ እዚ እዩ እቲ ናይ ቀደም ሒዝካ ልቅብ ኣቢልካ ክኸይድ ይኽእል እዩ ዝብል ነገር የለን ውጥን ድማ ማለት ዝርዝራዊ ኩሉ ነገር ኣብ ግምት ዘእቱ ክኸውን ኣለዎ እዚ እዩ እምበኣር ናብቲ ናይ ሱዳን እንታይ እዩ ፍልልዩ ዝብል ዘረባ ኣገዳሲ ዝገብሮ ሱዳን ኣብ ሱዳን እንታይ ረቋሒ ስለ ዘማልኡ እዮም ነዚ ሕጂ ዝዕወትሉ ዘለው ለውጢ ዝገብሩ ዘለው ዝብል ሕቶ ከም ታሪኽ ኣይኮናን ክንፈልጦ ንዓናኸ እንታይ ይጎድለና ንምፍላጥ እዩ ዝጎደለ መሊእኻ ሓድሽ ውጥን ናይ ለውጢ ምምጻእ ከድል እዩ ናብኡ ከብፅሓና ኢለ ድማ ኣዳልዩ ኣለኹ ኣብ ሱዳን እቲ ዝዓበየ ተመክሮ ኣብዚአን መዳያት እዚአን እዩ ዝረአየን እቲ ናይ ፖለቲካ ተመክሮ ንብሎ እቲ ቀዳማይ ናይ ፖለቲካዊ ውድባት ወይ ፖለቲካዊ ሰልፍታት ተመክሮ እዩ ካልኣይ ናይ ህዝባዊ ማሕበራት ብልሒ ናይ ፖለቲካ ብልሒ እዩ ተመክሮ ብልሒ ማለት እዩ ሳልሳይ ናይ ብነጻ ርእቶኻ ክትገልጽ ትኽእለሉ ሃዋሁ ምርካብ እዩ ናይ ጋዜጣ ይኹን ካልእ ማዕከናት ዜና ራብዓይ ናይ ምቋም መንግስትን ንምቋም መንግስቲ ዘሎ ሕግታትን ዝምልከት እዩ ሓምሻይ ምስ ነዚ ኩሉ ዝጠምር ናይ ትምህርቲ ደረጃ ትምህርቲ ሕቶ እዩ ቀዳማይ ፖለቲካዊ ሰልፍታት ወይ ፖለቲካዊ ውድባት ምህላው ካልኣይ ህላው ህዝባዊ ማሕበራት ወይ ተመክሮ ህዝባዊ ማሕበራት ሳልሳይ ናይ ሜድያ ወይ ከዓ ማዕከናት ዜና ህላው እዩ ራብዓይ ምስ መንግስቲ ዝተኣሳሰር ምስ ምቋም መንግስቲ ዝተኣሳሰር ሕግታት ምህላው ሓምሻይ ድማ ደረጃ ትምህርቲ ናይቶም ዜጋታት እዩ إرنا هنا إذاعة إرنا الدولية እዚ ብቐሊሉ ክንጠምሮ ንኽእል ነገራት ኢለ ስለ ዝወሰድክዎ እምበር ካልእውን ብዙሕ ረቑሒታት ክህሉ ይኽእል እዩ በብሓደ ንኺደን ፖለቲካዊ ሰልፍታት ኣብ ሱዳን ብዙሓት ጥራይ ዘይኮና ካብ ኣርባዕታት ዝጀመራ ሽዑ ዝተሰረታ እየን እንታይ እዩ ኣገዳስነት ፖለቲካዊ ሰልፊ ወይ ፖለቲካዊ ውድብ እዚ ማለት ስም ጥራይ ዘይኮነ ንኣባላተን ሒዘን ኣባላተን ዘንቀሳቕሳ ንለውጢ ዝጽዋዓ ሓይሊ ወይ ሓይለን ቅልጽመን ዘሪኣ ስለዚ ንዝመፀ መንግስቲ ጠለብ ከቕርባ ዝኽእላ ውድባት እየን ነንሕድሕደን ገለ ግዜ ይሰማምዓ ገለ ግዜ ድማ ይራጸማ ገለ ግዜ ልፍንቲ ገብራ ግን ብዘይገድስ ህዝቢ ሱዳን ኣብ ፖለቲካዊ መዳይ ናይ ሃገሩ በሊሕ እዩ ማለት እዩ እቲ ውጽኢቱ ዝበለጸ መንግስቲ ገይሮም ማለት ኣይኮነን ኣብዚ ክንጋገ ይብልናን ንሕና ምናልባት ቀዲምናዮም ዝበለጸ ዓይነት ደረጃ መንግስቲ ክንገብር ዕድል ኣለና ጥምረት ሓድነት ኣብ ኤርትራ
ኣካል ናይ ፖለቲካና ስለ ዝነበረን ዘሎን ግን እቲ ብልሒ ኢና ሕጂ ንዛረብ ዘለና ፖለቲካዊ ውድብ ማለት ፖለቲካዊ መሳለጥ ያድማ ኣለዎ ማለት እዩ ቤት ጽሕፈት ኣለዎ መራሕቲ ኣለዎ መጽሔታት ኣለዎ ኣብያተ ጽሕፈት ኣብ ኩሉ ጨናፈር ኣብ ኩሉ ከተማታት ኣለዎ ካድራት ኣለዎ ወዘተ ወዘተ ገንዘብ ኣለዎ ደገፍቲ ኣብ ወጻኢ ናብ ውሽጥን ኣለዎ እዚ ኩሉ ሕጂ ሓይሊ ስለ ዝህቦ ነቲ ፖለቲካዊ ፓርቲ ንሓደ ምስ ካልኦት ኮይኑ ዝገብሮ ንለውጢ ዝገብሮ ጻውዒት ኣብ ህዝቢ ተቐባልነትን ሰዓብትን ክህልዎ ብቐሊሉ ድማ ምንቅስቃስ ክለዓል ክገብር ይኽእል እዩ ኩሉ ሻዕ ይሰልጦ ማለት እኳ እንተ ዘይኮነ እቲ ተመክሮ ነዚ ይብሎ ምዚ ኣብ ካልኣይ ደረጃ ዝጠቐስኮ ምዚ ናይ ፖለቲካዊ ውድብ ዘይፍለ ናይ ህዝባዊ ማሕበራት እዩ ህዝባዊ ማሕበራት ማለት ብቐንዱ ናይ ማሕበር ሰራሕተኛታት ዝበሃል እዩ ምስኡ እውን ማሕበር ሞያውያን ክኸውን ይኽእል ማሕበር ኣስራሕቲ ክኸውን ይኽእል ማሕበር ተምሃሮ ክኸውን ይኽእል ማሕበር ደቂ ኣንስትዮ ክኸውን ይኽእል ኣብ ሱዳን እቲ ዝዓበየ ምንቅስቃስ ናይ ማሕበር ሰራሕተኛታት ከም ዝነበረ ታሪክ ይምህረና ንሕና ብናእሽቱና ከለና ኣብ ስሳታት እቲ ሓያል ናይ ሱዳን ናይ ሰራሕተኛ ማሕበር ይገብሮ ዝነበረ ምንቅስቃስ ንሰምዕ ነርና ንሱ ድማ ናይ ብሽም ናይ መገዲ ባቡር ሰራሕተኛታት መገዲ ባቡር ዝነበሮም ማሕበር ሰራሕተኛታት ሓያል ናይ ፖለቲካ ናይ ለውጢ ሓይሊ ከም ዝነበረ ህዝቢ ድማ ሆይሉ ይስዕቦ ከም ዝነበረ ክሳብ ምርጻብ ምስቲ መንግስቲ ኣትዩ ንለውጢ የገድድ ከም ዝነበረ ንፈልጥ እዚ ባህሊ እዚ ብግዚኡ ሓያል ነይሩ ብድሕሪኡ ተዳኺሙ እኳ እንተኾነ ናይ ብማሕበር ተወዲብካ ናይ ምስራሕ ሓይሊ ህዝቢ ሱዳን ኣጥርዩሎ ማለት እዩ ምስኡ ድማ ቤት ጽሕፈት ኣለዎ መገንዘብ ኣለዎ መሳለጢ ኣለዎ ወዘተ እዚ ሕጂ ሓደ ነገር ህዝቢ ካብ መንግስቲ ክደሊ ከሎ ወይ ከምዚ ናህና ሕጂ ይኣክል ዝብል ስምዒት ክመጾ ከሎ እዚአን ማሕበራት ይኹና እዘን ፖለቲካዊ ሰልፍታት ዝተቐስክወን ሓደ መንኮርኮር ናይ ህዝቢ መወደቢ ክኾና ቀሊል እዩ ኣብዚ ግዜ እዚ ህዝቢ ኤርትራ ከመይ ንወደብ ንዑባ ብሓደ ጽላል ንግበር ወዘተ ኣብ ንበሃለሉ ግዜ እዚኦም ግን ድሮ ጽላል ዘለዎም ድሮ ከመይ ከም ዝገብሩ ኣበይ ከም ዝኸዱ ከመይ ከም ዝጽሕፉ ገንዘብ ከመይ ከም ዝእክቡ ዝፈልጡ ውድባት ዘለዎ ህዝቢ ሱዳን ከምኡ ዓይነት መሳለጥያ ዘለዎ ኮይኑ እቲ ኣንጻርነት እዚ ወይቲ ፍልልያትና እዚ ኣብዚ ናይ ሎሚ ለውጢ ናይ ትማሊ ን4 ወርሒ ዝጀመረ እሞ ኣብዚ ዓወቱ ዝበጽሐ ብመን ተገብረ ኢልና ንሓትት እንተኾይና ብማሕበር ሞያውያን እዩ ሕጂ ተዋገይቲ ኮይኖም ዘለው ብወገን እቲ ህዝቢ ወይ ሲቪላዊ ህዝቢ ሚሊተሪ ዘይኮነ ህዝቢ ምስቲ ንበሽር ንስርዓት በሽር ዝገልበጠ ወታደራዊ ጉጅለ ምስኡ ዝዋገ ዘሎ ንህዝቢ ወኪሉ ወይ ነቶም ሰላማዊ ሰልፊ ዝገብሩ ወኪሉ ዝዋገ ዘሎ እዚ ብኤስፒኤ ዝፍለጥ ናይ ሱዳን ናይ ሞያውያን ማሕበር እዩ ሱዳኒዝ ፕሮፌሽናልስ አሶሲዬሽን እዚ ማሕበር እዚ ልክዕዩ ቅድሚ 4-5 ዓመት እዩ ቆይሙ ግን ክቀውም ከሎ እንታይ ዘሪኤካ ንከምዚ ለውጢ ክገብር ዋላ እንተ ዘይኮነ ሞያውያን ማለት ምሁራት ምኩራት ሃገር ድማ ብዝተፈላለየ መዳያቱ ክመርሑ ዝኽእሉ ዘድልዮም ሕቶ ንመንግስቲ ይኹን ንኻልእ ክደፍኡ ኢሎም ዘቆሙ ብ2016 ይቆይሙ እዚ ማሕበር እሱ ድማ ብሰለስተ ዓበይቲ ናይ ሞያውያን ማሕበራት ከም ጥምረት ወይ ከም ልፍንቲ ይቆይሙ እቲ ናይ ሱዳኒዝ ወይ ናይ ሓካይም ሱዳን ማሕበር ናይ ጋዜጠኛታት ሱዳን ማሕበር ሞያውያን ማለት እዩ ከምኡውን ናይ እዚኦም ናይ ሰብ ሕጊ ሱዳን ማሕበር እዩ ወይ ከዓ ምሁራት ሕጊ ንበሎ ማሕበር እዩ በዚኦም እኳ ዝቆመ እንተኾይኑ ሎሚ ግን ምዚ ጠሚሮም ነቲ ኣብ ስልጣን መጽኡ ዘሎ ወታደራዊ ሓይሊ ንበሽር ገልቢጡ ዝዋገዩ ዘለው ግን ናብ 15 በጺሖም ኣሎ ኣብዚኦም ከም ኣብነት ንምጥቃስ ናይ መምሃራን ማሕበር ናይ ሓካይም ማሕበር ተቐይሰ ኣለኹ ከምኡውን ናይ ሰብ ሕጊ ማሕበር ናይ ጋዜጠኛታት ማሕበር ናይ ሓካይም እንስሳ ማሕበር ናይ ዩኒቨርሲቲ መምሃራን ማሕበር ናይ እንደገና ካልእ ዓይነት ደረጃ ናይ ሓካይም ማሕበር
ناي مهندسات محبر ناي فارماسي موياويان ناي فارماسي موياويان محبر دغنا خاله عينت ناي مهندسات وانجينيرات محبر مس ارتيست زراخب محبر مس ناي انسساتات فريات موياويان محبر وزت بزحات ناي حكايم عينت يركبوا لكم زلو نري موياويان بقر كل عدمه زلوهم اب كل مداي نايتي حبرتسب دما انتاي كغبرالو زفلطو مخانوم كري خلنا زي توديبو زلو ناي موياويان حفشاوي محبر كندي ناي حيال مخانو نريو لنا لوطي كتقلب كله انتاي عينت حزبي وكلالو نري لنا ابتي منقسقاس قدمي زرعنايو ابتي فصاميتات ناي تقاومو بشير كتقعم كله ابترعنايو مجمريا زتسوؤو ابزي تقاومو زقوسلو حكايم منيرو مخنياتهم نتوم تقاومو زريو زنبرو زحكمولو نقطاتات غيروم يسرحو سلازنبرو ناي مجمريا قدايات توم حكايمي سب حكمنا منيرو بقر ازي حزباو محبرات نبلو حيال ناي لوطي دفاعي مخان ابس نردا لنا اب سودان دما ازي حياليو ابز زي تتقسه اب اثيوبيا نابنت كل هاجر حيال محبر دما حزباو محبر تمهاروي فلاي محبر تمهارو يونيفرسيتي مهرات مال ازيوم دما بتي زكبولو يونيفرسيتي وي زركبولو بوتا توديبوم نلوطي زمرحيوم منسياتيوم لوط دليت لوط دما حزباو محبرات اب سودان دارغا 50 كلتن يونيفرسيتاتن كوليجاتن አሉ 50 كلتن እዚኦም ፍሉጣት ማለት እዩ ካልኦት ድማ ናሽቱ ናይ ግሊ ይኹኑ ናይ መንግስቲ አለው ሱዳን ዓባ ዓዲዩ እዚኦም ኩሎም ተማሃሮ ኣብ ዩኒቨርሲቲኦም ናይ ለውጢ መንኮርኮርዮም ኣብ ዝኾነ ዓለም ለውጢ ናይ ጽባሕ ዘምጽእ ኩል ሻዕ መንእሰይ ወይ ዝጽውዕ መንእሰይ ዝብድህ መንእሰይ ብዘይ ፍርሒ እዚ ማሕበራት እዚ ድማ ሓደ ካብቲ ኤርትራን ሱዳን ዝፈልዞ ኣብ ኤርትራ መጀመርያ ኢሳያስ ገበሮ ስጉምቲ ኣብ 9 ሰዓታት ዩኒቨርሲቲ መፍራስ እዩ ነዚ بتخخاب ناي منسيات بمفرح مالتي هذه إذاعة إرنا هل فللي يتقسنايو ناي غازيطانياتاتن كون كله اب سودان زز مص منغستي دارغا نحصير غزي انت زي كوينو ننصاري ايتو زي فقد كون تخونه غازيطاتاتي حتمو تواسؤتاتي كايدو ارتيست يصاوتو نصا ناتي زلكا سمعيت ناي مغلاص اغباب دارغا بزحيو مسوداناويا سلازي حزبي سودان ننحدحدو نتكونتات زغلصلون زمهارلون زتفلالي ادلات نيرو ابزن زحلفا 4-5 عام ابكال كزغر قصيلنا خم نريو بزرزر اب سودان دارغا شمونت غزي منغستي قويمولو كغلصي ابت شمونت غزي كابتي ناصنت غزي جميرو كاب 50ات جميرو مالتيو كل شع انتايلو منغستي خمصخلو بزعبا قوامكا حتو يمصمون قوامكا ناي ممحاش حتو اب حزبي ورد يكاتع كتع يمص باسون يمص حزب دما كابتي زورد ناي استفلالي وغنات نمرام قوام زغبر يمهار نزي قصل دما يتقملو قوامن مس قوام زتاساسر حقتاتن زز مص منغستي كلعلو قدن سلازخونه كرم قاليو كسرز قاليو كمحاش سلازلوو اذا مسرح زي اب استفلالي منغستات توموكرو السودان كوين اب بوليتيكا ابليحوي كم تزتقسنايو مهرات زبزحو هاجر دما سلازخونه موياويان زبزخونه دما اتي ناي بوليتيكا بسلات استعصعصف يخون اب ኤርትራ مهراتنا بدغس لستسغغو ابوشت هاجر زبوقلن ابو عبيو ابو زارق ناي مهراتن موياويانن هلاوي سلازيله فحلو يركب وشت اندغنزلو يركب امور تمرت كركب ايكال امودات ادما اتي ناي تمرت درجه ناي سوداناويان ازي بزحيو كم تزقسكو accredited ويكا
زفلت بعالم درجة زفلت 52 يونيفرسيتات كوليجات الله أبو درجة زي بصحة قندما نهالكي وشت هاجر أخول زخونة كله زخونة ناي تمرت أبيات تمرت الله سلزي درجات تمرت دما حق زويو أب إرترا درجات مرتي نتحت خيدو اتزركابو جنا أبول دو خلو توتيو حجة تعرفو زلو اتي أب جزء إثيوبيا زت مهارة ترايو تعرفو زلو ويكا أب إرترا زيلو أو دقة مهيرو أو توليدو زحبه أب دقة مهار زلو يتعرفو إرترا لو تنممسع زلوات أمرتها وش تهاجر بار فحيل ناي سودان ناي بوليتيكا توموكرو أب تستفل عليه بارتي ويكا أب تستفل عليه ناي منجست مغيار تاريخو كردون خلينا بقدامنت بوليتيكاوي سلفتات السودان كبربعتات زجمرة أب حمساتات إذن حدث زبحالا أب كل التشيح أبتي وهي أبتي ساعتات زقو معين لذي أزيو بزوح ناي بوليتيكاوي سلفتات تمكرو ألو كابتوم عبيت زبحالو أتي حزب الأمة زبحال أتي قندي أب منجست بزوح جزيز مدسء بارتيو مسؤو ازي باربعان حمشتان زقوميو الاتحاد مسؤو اب حمساتات زقوميو حمسان كلتنا بيلو زقومه كل شع مستحده ناتو دادر زمص زنبره كابتوم مكرات سلفتاتيو حزب التحريرون الله كمو دما كلنا لومي بفلاي مس ناي عمر البشر نتأساسرو اتناي ناشنال كونغرس بارتي زبال ويكا حزب المؤتمر الوطني استبحاله سلفيو إذا سلفزي بشر زوكله بشرون زتتقملو سلفيو أبوشتو بعل مؤتمر الشعبي زبال نيرو كمون تغيروا جبهة الإسلامية قيمو وي ناشنال إسلاميك فرونت زبال ناي ترابي كمون كالئ ناي شعي وي كومونيست بارتي ناي سودانون نيرو بعث بارتي نيرو ناي سودان بربعين شدشتن بتيس عنكلتن وزت زقو ماين زين سلازي إذا كله متخخابات بمعادو خوينو نت منجستي زتمت زينبرة أم منجستي زأتو زنبرة ويكا أتقاوامو خوينو بت منجستي زهرم زنبرة زقلبتن زنبرة سلفتاتينا نزارب زلنا توموكرونا هيزبي بار أبزي بوليتيكاوي كوريا نخلينا وي بوليتيكاوي تموكرو عبيو كنبل نخلينا السودان بإنجليز تجزأ نيرا 4 شمونتنا بالإنجليز حدا أف ناي حزب السودان نمعصاو ناي بهاجي ناتو نمعصاو يلو حدا بارلمانت وي اسمبليا غيرولهم بعلو زمرصوم دما انجليز زمرصوم وكلت غيرو اقيمو كوانت خونه اب 55 اتوم دق هاجر شعو نحنا بعلنا ناصنت كنوجينا إلهم ناي مجمريا ناصنت ناي مجمريا صاوعيت بعلهم انجليز كيف قادو يغبرو ب56 انجليز تقبلوا ناي مجمريا منغستي نا ازهري منغستيو برايم مينستر ازهري بدحريو ازي كساب 58 مسعنحه بجنرال عبود ابراهيم عبود دما تقلبيتو بكوديتا ويكا مفنقله منغستي مالتيو ازي እንደገና بناي عبود منغستي بزتفلاليو ناي حزبي نعبي بتقاومونا حزبي كم تزبلنا بمحمراتنا حزبي بزح تقاومو يمصومو سنكلكل يبل بدحريو عبود حدا يورد مو بزن كلتا عبيتي بارتي زبلنايو ناي أمان ناي اتحادن زقوم منغستي قوم بسسان حمشتن ناي محجوب منغستي دما يتكل بقو زمرح ناي سيفيلاو منغستي يتكل ازي كساب سسان تشعتن يصنح 4-5 عمت مالتيو بدحريو اتي فلوت زخونن نوح زغزان نميري يمص كورونيل بسسان تشعتن يمص كساب 85 دما يغزء ابوشت ازي ناي نميري زلل يلو ناي كومونيست بارتي وي ناي كومونيست ايديولوجي يدف نيرو كساب فرقي بدحريو اذن حيلو مسكدغن مليسو انصار كومونيست خوينو
ቃልሲ يካيد ሕጂተን ዝተቀስናየን ማሕበራትና ህዝቢ ይኹን ናይ ተማሃሮ ናይ ሞያውያን ኣብዚ ምግልባጥ ናይ መንግስታትን ምቋምን ምድጋፍን ዓብ ተራኸም ዝነበረን ከምርዱእ ክውሰድ ደልዮ ኣለኹ ኑሜሪ ب86 بجنرال الذهب يقلبت بكوديتا مالتيو علوا منغستي ب86 شعو ازي الذهبي قرب دخم زبله مراحي نيرو سلازي تن كستات تن محبرات وي بوليتيكاوي سلفتات حدا سلفي ناي تمرت كيرن بالفنتي كايدا أبتصوع على جزء زين نناتن متخاب جيران وما يكون اتحاد يكون شو جزء استقل كلامنا ناي ترابي جبهة الإسلامية عندنا متيوم نوعه قلبته مالتيو اليوم ندخل خلو نسلست عمت كله الذهب تانيحو متجرشا عمر على البشير نخلهم قلبته سلطاني حز أبسمعني تشعتن نسود ما كسب لومي صنيحو حج تقلبيتو حج زخلو زتقص زلو نت تاريخ ابتي نا حزبي تموكرون ممصا نحنا نصبق ديو نحما بزي قدس ابتي بوليتيكاو قالستات ناي منغست خامه زي نبرنا لومي هيلنا نجمرو كمي نغبرو نبلو درجه بزي قال عالم دخمتا يكون نزي مفلات دخم قد خايو نزي انقع كمزي زتقلابت تاريخ أهلونا كنبل نخلينا من يدليون زي كله زي تقسنايو كوك ندي مفساس دمسين كندي مفللاين الله أبزو وشت زي تقسنايو ناي دوب السودان ناي متشفلاق ناي دوب السودان مسل أوشتي منغست السودان كم زنبرون نيرو زي عبي تاريخهم كساب مجرشا ناس انتهم دوب السودان ناس انتهم مريصهم بقال سيزرخبو ስለዚህ እዚ ሁሉ ታሪክ ዝባሃግ ታሪክ አይኮነን ግን ህዝቢ ካብዚ ሁሉ በሲሉ ይኾነኒ ዝብሎ ነገር ከምጽግን ሓደ ባይታ የነ ንሕና ድማ ነዚ ዓይነት ምግልባጥ ክንገብር አይኮናን ንምነዘለና ካብዚ ተማሂርና ሕጂ ተራናይ ናይ ህዝቢ እንታይ ክኸውን ኣለዎ ኣብንብለሉ ክንቀስሞ ንኽእል ነገር ብፍላይ ፖለቲካዊ ውድብ አቆይምካ ንፖለቲካዊ ውድብ ንመንግስቲ ወይ ንለውጢ እንታይ ክግበር ኣለዎ ኢሉ ህዝቢ ዝጥርንፍ ዝተፈላልየ ፖለቲካዊ ውድባት የድልየና እዋኑ ድማ ሎሚው እቲ ግዜ ድማ ኣብቲ ናጽነት ወይ ሓርነት ናይ ምውዳብ ዘለዎ ኣብ ወጻኢ ብሽም ውሽጢ ዘሎ ተዓፊኑሎ ንሕና ብደገ ዘለና ነቲ ውሽጢ ዘሎ ዝውክል ብሽሙ ዝግበር ፖለቲካዊ ምትእኻብ ክንገብር ኣለና ኣባላት ካብ ውሽጢ ኣባላት ካብ ደገ ገይሩ ዝሰርሕ ኣብ ውሽጢ ብምስጢር ኣብ ደገ ብጋሃዲ ዝሰርሕ ኣብ ደገ ዝርከብ ወይ ኣብ ግዳም ዝርከብ ጸጋታት ናይ ገንዘብ ጸጋታት ናይ ሞያ ወዘተ ነቲ ውሽጢ ዘሎ ዘቀባብል ውድብ ወይ ውድባት የድልየን እዚ ፖለቲካዊ ሰልፍታትን ውድባትን ናይ ምቋም ድፍረት ክነጥረለና ሰልፍታት ቆይመን መደባተን ብንጹር ብዝርዝር ውጥናተን ንህዝቢ እንተስሚዐን ህዝቢ ብክስዕበን እዩ ደገፉ ክገልጽ እዩ ጉድለት ድማ ክነግር እዩ ህዝቢ እንተቀሪቡሉ ካብ ሓደ ፖለቲካ ውድብ ዝረኸቦ ምስቲ ካልእ ፖለቲካ ውድብ እናነጻጸረ እዚ ግበሩ እዚ ኣይትግበሩ ብሓደ ምጹእ ክብል ይኽእል እዩ ሎሚ ፍልሊ ኣብ ፖለቲካ ክህልወና ክንደፍሮ ኣለና ምክንያቱ ፍልሊ ኣብ ፖለቲካ እንተተዓቢጡ እዩ ጸገም ዘምጽእ እንተተጋሂዱ ኣብ ፕሮግራማት እንተተጻሒፉ ግን ህዝቢ እዚ ጽቡቕ እዩ እዚ ኣይኮነን እዚ ክንስዕቢና ክብል ስለዝኽእል ናይ መን ፖለቲካዊ መደብ እዩ زيادة حزب الصعوبة بمبال أبت ديمقراطية ومجدي كناتو نخلينا ديمقراطية مالت أب حدا زيجاتات زيادة زدقفوا حساب أما نجستيزا مس إيو ديمقراطية مالت نعوزة تكبر ديمقراطية مالت نعو كنجبر محيال بوليتيكا ودبات يدلي محيال بوليتيكا ودب مالت كن مبزحت رأي يكونن ويكا متكلات من جارا يكونن محيال مالت مدبات بزرزر أو تخا حزبي إزي
مدب زي انتاي مسلك كايلكا مغوسكواس يقبر انتلو محيالو زي يقبر انتلو مجمارو مالتيو هذه إذاعة إرنا تمرتي قوديلو الناس اللي زلو دما نتمرتي زملق نبوليتيكا زملكت نجر دايما دايلنا كنغسكوس علينا نابنت بزعبا قوام بخمي خيدا لو زبل غسكواسا بحزبي كغبر انت خوينو كاب تمرتي زنقله مود دارات كدليو قوامنا ازي غودلو ازي صبوق الله ازي نملعلو ازي يترف ازي حقي كسعر الله ازي حقي كمص الله زبل ناموياويان بخري يدلي ن قوام تراي كونن كاب قوام نزمص حقታት وني ن حقاو حتوታት تراي كونن نقطوا زملكت انت عينت حجي انت عينتيو كغبر زلو ابي غوديلو زلو كنبل علنا اساس مسودقه نصبحيتو زمص ነገር ሎሚ ክንዛረብ አለና ኤርትራ ከመይት ምዕብል አይኮናን ሕጂ ዝብል ዘለኹ ኤርትራ ንሐዋሩ ከመያት ምዕብል ዝብል መደብ ክወጽ ክጅመር ኽእል እዩ እቲ ቀንዲ ግን እዚ ሕጂ ብርኩ ተሰይሩ ለሚሱ ዘሎ ቁጠባና ከመይ ገይሩ እዩ ዝበራበር ኣብ ቀዳማይ ዓመት ናይ ለውጢ ሎሚ መደብ ክወጽ ቁጠባ እንተ ኮይኑ ንጽዓት ዝምልከት ኣብ ሕቶ ኮይኑ ኣሎ ሕጂ ኣብ ዓለም እንታይና ንገብር ندادي ترايدنا خنتقام صحاي كنتقام ناي نفاس حيل كنتقام ناي ماي حيل كنتقام اينا يزحسره موياويان كقربولو كالوتون نبزح ነገር ዝምልከት ከተማታት ዝምልከት ንሕርሻ ዝምልከት ንጥዕና ዝምልከት كقرب አለው እዚ ግን ናይ ነውሕ ግዜ ጥራይ አይኮነን ጽባህ እንታይ ንገብር ክባል ልዕሉ ሁሉ ግን ኣብተን ኣብ ኢሳያስ موداق ناي سرعات إساياس نصبحيتو كمصنا زخيل حتوتاتينا خنزار نصطتا نمعقاب حقن سنه سرعاتن مالتيو ن ريديت نسدتنياتات وزته زملكت مدب كوت نزي كغبرو زخلو موياويان ابوشتي بوليتيكاوي سلفتات كوينوم موياويان نبينوم بمحبروم غيروم لوطي مبدح سرعات إساياس كغبرو زخلو ازيوم موياويان مس مدبوم تراي ፖለቲካ ውድባት ምስ መደቦም ጥራይ መደብ ኮርጽ አሎ ዘረባት ጥራይ ዌብሳይት ጥራይ ኣብ ኢንተርኔት አውጽኻ ጠጠው ክብል ይብል ውሽጥ እንደንገን ድማ ዝፈላለየና ነገር የለን በአካል ጥራይና ካብቲ ዶብ ኤርትራ ወጻ የለና ትዝበዝሕ ህዝብና ኣብ ኤውሮፓን አሜሪካን አይኮነን ዘሎ ዝበዝሕ ህዝብና ኣብቲ ከባቢ ዘሎ ኣብ ኢትዮጵያ ኣብ ሱዳን ኣብ ግብጺ ኣብ ምብራቅ አፍሪካ ኣብ ሳዑዲ ኣብ ካልእ هجرات عرب بفلاي دما اب اسرائيل يزلو اذا كل حزبي ناب هاجري كملس زبليو بس هاجرو يز تاساسرو نتيناتو سلازي እዚ ህዝብ እዚ ልክ ኣብ ውሽጢ ኤርትራ ከም ዘሎ ኢና ክንቆጽሮ ኣብ ወጻኢ የሎ ለውጥ ብናይ ውሽጢ ጥራይ ዝመጽ ኢልካ ነቲ ተዓፊኑ ዘሎ ህዝብና ዝኾነ ነገር ከይገብር ኢዱን እግሩን ተኣሲሩ ዘሎ ጥራይ ክንገድፎ አይንኸልን ናቱ ድምጺ ናቱ ማይክሮፎን ኮይና ንሕና መደባቱ مسو ኮይና ኢና ክንሰርሕ ዘለና ውሽጥን ደገን ዘለና እቲ ኣብቲ ዝቀስነሉ ቦታ በጽሑ ዘሎ ኣብ አሜሪካ ኣብ ኤውሮፓ ኣብ አውስትራሊያ ዘሎ ቅርበቱ ብኻልእ ከሪአና እዩ ብገንዘብ በአካል በሞያ ከርኢ ምዃኑ ድማ ይንጠራጠረኒ ግን ብዛዕባ ሕጃይ መለሱን እዮም ነካገሮም ጥዒሞም ኣሎ ዝብል ዘረባ ክጠፋ ኣሎ ምክንያቱ ዝበዝሕ ህዝብና ካብ ዶብ ኤርትራ ወጻኢ ይሃሉ እምበር ኣብቲ ዞባ ከባቢ ሀገራት ይዘሉ ስለዚህ ነዚ ዝጠምር ብሱል ፖለቲካዊ መደባት መውጻእ ናይ ሎሚ ግዜ ታሪኻዊ ዕዳናዩ ሱዳን ለውጥ ከምጽ ከለው እዚ ሁሉ ናይ ዳርጋ 100 ዓመት ተመክሮ ሒዞም እዮም ንሕና ድማ ካብኦም እንታይ ወሲድና እንታይ ጎዲሉ ኢልና ድማ ክንገብሮ ንኽእል ኢና እቲ ዘለኒ ለዚ ናብቲ ንቅድሚት ሓድሽ ስትራቴጂ ኣብ ምውጻእ ነድህብ ባህላየ ክብሮም ዳፍላየ ዝወድሓንኩ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ በቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤረና እዩ
قتيلو زغرب ناب راديو رنا تلقو ريتون نقفيتان زحقفه ملختاتكم يو قدميو جنا نمزخارو ارستات زينا كسمعكم أسمرا أبعالاتن وراياتن ناي زحردو كابتن تقلبقين قربت فقدو يقوحفالو اتقربت فقدو زقوحف زلو قربت زلفعاز مسرح يخونه ناوتس أهقرات نسد الزلقات تكالات زي مهلاون يكبلو نزي حبريتاز الأخو منشتات ريديرنا يردو قد محجي كيف بحر استباهل التكالي يكبو من باروز حبرتو منشتات أبزوان زقنا ناوتس أشر فيه بالنام بزبل مكاو قربت كمزق وارتو عفليتم بمنيستر قدات وطعي أتو قدو اندارقاتشو زمرح لعلو ايلوخ منقستي إثيوبيا ناب سودان مبسح حكايدو أتلوخ بحامش جنبات ناب كارتوم دحر متاو مسا بومبر مسجاجر وتهدر بايتو السودان ليتنان جنرال عبد الفتاح البرهان بمرغاب أبهلو كنتا السودانن إثيوبيا كم أكل حبرة أفريقيا حيزاتو زلا مرقزن بزملكة تزراري بوم جبت مس جرمن دحر زختمتو وتهدر سمع سلستنا تحت بحر مراقب كم زونن التجليسو أزيز قل زلو أب جرمن تسريحة نايم فناو من رقطاس تجبر الله سالسيتي ناي تحت بحر مركب ناب قبتي أبز تبقست اللو أقات أميو أزي دمت ريدي رنايو ملختاتكم ناب ريدي رنا أبز مدبزي كاباكم كار سمعتنا نزمتو رئيتو نقفيتا ما أرمتان كالإنز قربلو مدبيو أنا أستراليا أزمانيا أدلهم تخلاي بال لذي أنا تناتاتكم كله بطعامي جحب قسيو ارتراحات أتاخد دايد الله مسلمي بذا أكل أنا دويل الله دايكم نفضلت بطعامي تحب قسيو الله أنا تخلايك بال كله تخلايك أجرى يمدبن نيرون أجرى سلزنا وركو نحجر مالتي لذي بحكي تحب قسيو الله إيرنا بحكي تحب قسيو ناتاتكم دمتهم سماها لنا بتعامل جين أكاونتنا نمبركم سدودنا زخونا يكونتي بإيميل غيركم سدود لي في تليفونتي ودعنكم باي تنكيو أني الله تملي شيخ على آية تملي شيخ منال باش اتهز بخلال دبلو دلو تجزي تزنقع لواه خوينا يرتراون بس إسياس قدمي بشعن شعتم يتن سوعان حمشتن أما تمهرد أنا إذا جوهازيا شعو 40 قلن شحنيرو تورور ناجوها جوها أنت دا تسنه مسيلا أنا إثيوبيا خبايا بالنيرو أو إرترادا أولا مر أبي عدو ورقق إرتراوي توليدو مالتي توليدو بزخونا يقول كاب شحن شعتم يتن سوعان حمشتن منال واش نملكت قونكم أبناء جوها شلال بالنيرو أمناي شعبيها هزوا حيلتات يتبل نيرا رزنا تبال نيرو هذا وين محر تبال نيرو زخون يخون محر كوي تحزني خيدو لوام ليتو لوا أي فلتنا ناي محري بزخون يخون كاب شعو كتع نيرنا موا انت أيدو بندلو سبوين نيرو وين نيرو شو إيساس ولالو انتحي جبهات تدفئ مسيلة أنا إيثوبيا خستلو بأعب نيرو رقصي مالت حدش كيكونه مالتي أنا نوينا يا ريفرندم قاوم كله ناي معاد من قست داي من قست تبلغ بلون كله ناي يروحوا عليه فلت أفضل كين فشلهم أركب كمان دقينهم وراءتهم درويهم كينهم هادينهم سامنا يملأتن فلذي عوتنا يقدني هنا عوتنا تعوتوهم عطيرو يعدميو حانتي مذكرتا جن إتب سودان دولو هزبي بحلفي بتحدود دولو بزوح شبابي دولو أف سودان بتحفت انتدا ويناتاتكم تقاسقاس انتدا اللي أنا نوع عليك تعابركم خيليو بتعام تعابركم المستاف عدمي أي حتتني أنا ود سوعان شوعتني قنا لكم مالتي لقاع ناس انتات وسط إيرترا قنا لكم فلذي جاوي هير حق قرنا يحقسكم إساس أفورك انت حيل الله الله مسؤول قبلات الله أتمان الله مسؤول فمسؤول الله إذا كايدون عام أمينو كايد كايد دلهم انت الله ولا بخبا مسؤول الله ثم قبلات جرنالات قلملة تبلوهم نساتهم حسوا تخلوهم بقادرات قلملة مسنتي
بجنزب أو إرترا نوري قبّا مجمّر تانا أطلت وسط كلا نالواش جنزب قبّا حصوتي يأسر سقعنا بكالي فرضي حسبني لو مغاه اللي عنده يأكل اللي ما عنده يأكل بعينه له السودان إذا سوى أيدي الله سراور الله ومسو قرب قبضة يسورا يتقومنا لب نكبر كنا عطرا نخوض فنعنا يتسينا ضله فلذي إذي حدرا لكم الله حدرا نقع لكم إرتراوين نقع لنا كنتم كل على الناس كنتم كل مالتكم قرعي لبا ما تنكون على الناس إذا أيدي مع رأسران قال لنا عمت أبدي خمت كله سي سماي دهاجركم 7 تدخل كيلو موت زمت حاونا خين نقدر زمت حاونا خين متصح دقنا ودينا دقوا قالنا ودينا دق حاونا توديهم بخينات أنا قبيلة عصرت غلطر سي قبيلة يعني دق أي دق حواتي دق حواتي دق حبتي دق سبعي مالتي سمران عناهن كل إرترا سددني رقم محجي نقول إنجليز أركبنا ولدنا بشحن ساعة 240 حدا إنجليز أتي طليان وطيو بشحن ساعة 240 كلتنا أنا توليده كله ركبوا له بافوتهم كم من قصتي أيرينا تفت إيراوين أيريهن أنا أيريهن إرتراود سدد يبلنان حصوت أتون هزو معاتي وريدنا دول السبزي ننكح نودد بجنزب خون نوات خون نحنا نحجز نبلكم علنا تغلاي كاچرو باي أستراليا أزمانيا زي دمس راديو إيراناي أنا سمير صالحي بحال كاب سوداني أفرحكم حواتن أصابتني من نيالكم حمت دافع خطفعني بحاجل لأنك ني أبرار رسمان ويدي يغني اللي نعم مشغانكم أدلوكي ردي إرنا أفرحكم أشالتو كم أن عدالوتن سمعتن وحسي فاشيغاي قورلنا بمقصالي إزقا بهر انتنايلو تقريفو تسويو እንደገና ተጸቂቱ من بحمد تنشئ وجه حياتنا خاخمو يخدلنا بزغاطام زي ولا كان بات ابوታት ናይ ነፍስ እንደገደፍኮ ተጀረባ ክብሎ ዘለን ግን ዝበደለ ይግረን ተበለ ዝተበደለ ይግረኻን ተበለ ኩሉ ጽቡቅ እዩ ስለዚ ናይ ሎሚ ጽባሕ ፋሽጋ አዳላዊ ናይ ሶኒ ደረጀረና زعبانا كاثوليك باباسات تزاربو خزارب كله صبو كانت هنا تزبلغو جن بمعارقهم كسوعهم علوهم ناي نفسي معارق سلجلهم سلام ناردي لنا مجمرتا سمي ياس يوناس يبال اب جرماني امت لو مريتك بولد لذلهو بس تقبروا متدالون ريرنا أوركتكم تعمل عليه أنا مسكناكم يدلي من قطع الكهول اللي ذا الهوريته تقربهم 7 ميديا بيوحدث السماريام كنا مسكنا كان فوتو حارب ولا تاون كوم جن أنا كهول اللي ذا الخو كقرب خلوا 7 أبكت حتىهم كلهم أبتنا يدحر بايتهم يقد سنعين سلام انت ملؤ دحر بايتهم زي كورسو أنا أبزي قريت هذا المخنياتهم دحر بايتها مقلات من مخان مفلاتي كله تقربهم 7 ميديا بزعب عدهم هاي قرصونيهم أسمرات والدي أسمرات ماهيري تودع أسمرا من الكبيتة أسمرا دي أكب سب يلا هذه الجفاء من هذه المدرسة يكوننا سب انت دا أخرنا كوين عمديا بستخ على متن سمو سما بقوم عدو
درجو كقلت كخير على نابلت كم بعد دكتور قبره أسمعت قلعين أسومن مخانه من فلطة إذا قبر ذلقن بخمسة عينة تامجا مغرب بوغني زين عتيريتيو قبول كوينا يسمع عنن من مخانه حنا نفلتنا حج خال أجي جهل قاقع عيدلنا كان أجي جهل قاقع سيدي خل بتم قال كتقربون كلهم دوبل تملس ملو أدراش حابنا لهم كتحطهم قبع ስለዚህ ካልኡን ንግረ መንገደይ ንኣብነት ኣብ ዝቕኒ ኣብ ዝብዓድ እንግሊዝ ተገብረ ዝግበር ዝነበረ በቃ ኣስመራ ተወይልደ ስመይ ኩስቶ በሃል ኣስመራ ተወይልደ እንታይ ነኽሉ በዚ ዝድለ ዘሎ ሕጂ ትኽብትኽ ኣድራሻኻን ዓድኻን መውቀካን ገሊፅካ ንምፃእ ጥራሕ እዩ እዚኦም ዞም ከምዚኦም መስፈልስፋት ጥራሕ ንግልና ዓና ስለዚህ ዝግበር ዘሎ ወይ ተካይዱ ጽቡቅ ብጣዕሚ ነመስግና ግን ኣከምዚ ኣብ ቀርባኹም ኣብዞም ዝቆርቡ ዘለው ሰባት ወይ ተقربዎም ከም ዝድለ ሓበሬታ ስለዘሎ ሓበሬታ ጽቡቅ ገርኩም እንተመሓላለፍኩም ኣብቲ ህዝቢ ዝሓሸ ኮይኑ ይስምዓኒ እዚ ናተሪእቶ እዩ ዝመጽኻ ካልእ ግዜ ክንቀርብና ብትገብርዎ ግን ብጣዕሚ እያ ነመስግነኩም በርትዑ ቀጽልዎ ኣብ ጎንኹም ኣለና ቻው ደሓንኩም سلام راديو الرنا ممهر مستن كاب جيرمان مدولي مخنيات سمعون عمانيال كلكم هاقراو قبوكم تقور لكم نحن خاب حلنانا مسزلنان مسهاقرنانا لنا مدولي مخنيات تمالي ربع بالزعبا قناتات إرتران عملكتكم ني دكتور برختن هايل مقرسن زوق ساقراربا نما يومن ابركتومن زناس كوينو تسمعني بحق انت تزرزرون تتتنون صبوق نيرو بزي ترفه ازوم سبازيوم زتغرهو قال اي من اسي كيغره بغرهنتنا زرخمنا ينز وريدنا زلون እንደገና خيركب ዝጸርግ መገዲ ምድላዋትን አበርክቶን ይጎሩ ከም ዘለው ኮይኑ ይስማዓኒ ቅድሚ ወርሒ ሃይለ መቆረስ ባአድናቆትን ብጽቡቅ አቀራርባን ሓቲትኩም መንርኩም ከመይ ማለት ይዝናይ ዓድ እንግሊዝ ተገብረ ብናይ ኤርትራ ፎካስ ዲዘይ ተዋሕጠልኩም ወይ ዘይደገፍኩም መሆንኩም ነዞም ሰባዚአቶም አቋናጻብን ዘና አስና አቀራርባ ገርኩም تنكف هابلكم محلافكم اسك جمت جبرولو أنا دجاجي ما حسيولو كم أزجبهم كوينو أي رخبكومن أبروسيوم عقابز علني أب دكتور برخات سمعتنا إثيوبيا كم زلوجرة بول كي تنكف زب الحسابات علني بهاي لمن قرسوين بزخلو وقعتون كولتون بوزح أسكيتو خمس نبرة سقيل تحابيو كابوركتو خمس نبرة نفلت حججن بعلون كومون خجبر كتا كيساتف سروحو زي فقدلو مخانو سلز جلسن ناتو مستوعالن ناتو خلتن بقعتن كأ بالتعمت أدلاين أقداسن أخول سلز خنس كم زيجركم كتم كفوام سبو كوينو أي تسمعنا مو دقيمكم بزرزر ويكاني إتي كومون وخامعتهم زي أمثل مهور زي تجره كبركز زي تقربه زجبر زلس قرب كم انقفات كونكم قرار واهم رخيبيو يقني اللي ازيجن مسملو اخبروتن ادناقوتنا اغلغلتكمن اتتوبنا زلهم اغلغلتكا كل غزي سلا زكاتاتلون كل سطومن حبارن اغلغالن نابتي እንጽበዮ ዝመረሕን ክኸውን ስለዚ አምነልኩም የቀን የለይ መምህር መስፍን ካብ ጀርመን እዚ ድምጽ ራዲዮ ኤረና እዩ ሰላም ለኩም ራዲዮ ኤረና ሰማይ ባህል ካብ ጀርመን ብዝተፈላለየ አጋጣሚታት ብዙሕ ተቃውሞታት ይወጽ ከውሽጥ ሀገር ንኣብነት እዞም ቦታት
ናይ ካቶሊካውያን ቤተክርስትያን ጽሒፎሞ ዘለዉ ጳጳሳት ህዝቢ ኤርትራውን ብዝተፈላለየ መልክዑ ደገፉ ከርኢ ዝጽበእ ዝኾነ ሰብ ስለዚ ብዙሕ ኣይሰማዕኩን ከም ዝወፀ ጥራይ እምበር ደገፍ ናይ ዝተፈላለዩ በርጌሳውያን ማሕበራት ወይ እውን ውልቀ ሰባት ነዚ ብጳጳሳት ካቶሊካውያን ቤተክርስትያን ዝወፀ ናይ ካቶሊካውያን ቤተክርስትያን ቃል ጥራይ ኣይኮነን ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራ ናይ እስላምናን ክርስትናን ናይ ጴንጤናን ጀሆባናን ናይ ኩሉ ዓይነት ኣብቲ ብሃይማኖት ተጠሪፉ ዘሎ ህዝብን ኣብቲ ዋላ ሓደ ሃይማኖት ዘይብሉን ህዝብን ስለ ዝምልከት ዝወፅእ ሕዚ ንኽውዳእ እንተደኣ ኮይኑ ዝኾነ ነገር ክወፅእ ከሎ ኣብቲ ሃገር ዓቕሚ ህዝቢ የድልዮ ኣሎ ወይ ከዓ ደገፍ ህዝቢ የድልዮ ኣሎ እሱ ከዓ ብውሕድ ዝወሓደ ብቃልና እወ ኣቦታትና ዝበልዎ ቅኑዕ እዩ ስለዚ እሱ ክትግበር ከዓ ንፅውዕ ወይ ከዓ ንዕኦም ንድግፍ ኢልና ድምፅና ክነስምዕ ይግባእ መስለኒ ብሩኽ መዓልቲ ቴንክ ዩ هلو راديو رينا مدب شكورناتات ماي سنبت كميك اني هم دحالو يوناثان كميك اني فا كميل لسرح تسفاق بردما لومي خدولنا ويلما نابز قفكا قرب كل يحتزبل تسفانا قبر زخانو هاينو بروغرام كان سنبت يذكار هذلو تعم صبو بروغرامي بستهالك هابك كل فكي كم في أرستا كتبت التسفان قبر سامي كاب أستراليا بجها دولة اللي بقى بزح لي كان أبزق خير وكان بجها كان بأوروبا نبقى كسر علي من هتزور نبزي أستراليا كسر كان دوي كان يسد همه تسفان قبر كدولة لنا قوم دما ناي يونس إبراهيم عطني تسبر بخبيك على تبل درسنا كدم تسمع عنها زبالة أنيلو يعني اللي شاوي أنا فرحت باي سلام نحاتكم يكون مرحاي بحال كاب كلام جرمان جاي رواركم سلات تكبروا بالقلوت لكن حنتي كركب لنا زلو نجار تي كنا تعتقرنا كله نبحد عينة أنفت نبحد عينة سلائي كلنا نحد عينة سلائي نحد عينة علامة نحد عينة سلام أبنك على صلو ذلنا أبن حسب له أبن مهل له ذلنا أوان في حدا جزي بزعبا سباتنا تقصكم إجلدو سلطان اليوم يوم قال زبل زراباتات بجاهم زي وانو أيكوننمو عجب انت ولكم دس لأن أنا نايزخونه يكون وتوب ونايزخونه يكون نايريديو فنوي عبالايكم كن جن بس ذكرتات له بس لأن هنكوتا زخم نفسه خلقوا نسألي مركز محابس لزخونه في قدامه يسألينا نمودا عبد نقبرو ذكر له حزبي سخم كالأوت ريديتاتن ذكروا ذلوا كوسكاس قوتنا أنت تخون إثنين وشتنا أنت حزنا يوزحش قينو اسمعني إجابة رازي باركم تدبروا لهم الجلة نخسر ليو الجلة سلطان دليو السو يسمح لنا قدامي نجر نقدم يتقدمي نقدم إجابة رباركم سلام بريدي إبنان تخطاتلتان بسي قبر مريم كاب كاليفورنيا نايلومي أرستي دكتور برخة عبدالسلاسي حيلمن قريسن كالوت ذات كوري أبتقدم كابنوش جيزي أتشيزا بكاثوليكاويت بتكستان كاتيدرالي أسمرات حتى بنبرت غازيت أبراهام أبتعندا أمو حق أدوخ نزارب أبتش تزيبل أرستي كل قبلتات بدلات أيك أسرح ما هكدف تقال أسلز نبرت ويو هكدف أي تفلطوني أي تقالعني أي تقالصوني زبل والكملاخي إساس كالتيفيو كم تن عندي بنز نبرا غازيت أتات عسيوة بزر سب فتواني رونا تا غازيت أبيع تعني يفتوتن هذا التميرة
ነዚ ታሪክ ዘምፃ ኩሉ ምክንያት ድማ ሬድዮ ኤረና ኣብቲ ዝሓለፈ ረቡዕ ባሕቲ ግንቦት 2019 ብዘርኢ ሰናይ ዘርኢ ተወልደ ዝተዳለወ ዓለም ከመይ ኣሎ መደባ ንኤርትራ ኣርእስቲ ብምግባር ሓቂ ትንታኔ ካብ ዘቕረበቶ ቁንጭብ ኣቢለ ናተይ ወሲኸ ክዛዝም ኣፍቅዱለይ እቲ ትንታኔ ከምዚ ይብል ሎሚ ኣብ ኤርትራ ዘሎ ኣዝዩ ዘይቁኑዕ ፖለቲካን ዘይተፈትሐ ግድላቱን ኣብ ደገ ዝርከቡ ገለ ዓበይቲ ሰባት ኢና ባህልቲ ወገናት በዝን በትን ኣብ ነንሕዶም እኳ ስኒት ዝጎደሎም ገልታዕታዕ ትርጉም ኣልቦ ምንቅስቃስ ክገብሩ ይረኣዩ ኣለዉ ይብል እሞ ቀፂሉ እቲ ትንታኔ ንስቃይ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጦም የእትዮም ዘይቁንዘው ኣብ ፀባብ ምስዓዱ ዓለም ዝተጠምረ ረብሓታት ከኳድዱ ሓሊፎም ከዓ ብተገላባጢ መርገፅን መግለፅን ልልእላውነት ኤርትራ ብሓድነት ዶ ወዲ ሓድነት ዝብሉ ንክብሪ ሃገርን ዕድል መንእሰይ ኤርትራ ዘላኽዑን ከም በዓል ዶክተር በረኸት ሃብተስላሴን ሃይለ መንቆሬስን ዝኣመሰሉ ሰባት ክሳብ ለውጡ መፂኡ ንሳቶም ዝመጣ ኣብ ኤርትራ ክትከል ክሓልሙ ዝኽልክሎም እኳ እንተዘየሎ ኣብ መሬት ግን ዝጭበጥ ውፅኢታት ባህጎም ክርዩ ጨርሽካ ዝከኣልን ዝሕለምን ኣይኮነን ይብል እሞ ራድዮ ኤረና ከምቲ ኣቐዲመ ዝጠቀስክዎ ሓቂ ኢልኪ ይብለኪ ራድዮ ኤረና ሓቂ ኢልኩም እወይ ናይዞም ሰባት እዚኣቶምን ናይ በዓል ኣምባሳደር ዓንደ ብርሃን ምንቅስቃስን ኩሉ ንዕዘቦን ንሪኦን ኣለና ሎሚ ብኩሉ ሸነኽ ካብ ጫፍ ናብ ጫፍ ይኣክል ንፍልላይ ይኣክል ንስልጣን ሓርጎፍጎፍ ማለት ህዝብን ሃገርን መድሕን እንዳበለን ካብ ኩሉ ሕብረተሰብን ሃይማኖትን ኤርትራ ዝተኣኻኸቡ ልዕሊ 30 ዓበይቲ ምኩራትን ምሁራትን ብኤርትራን ስታዲ ግሩፕ ሲሚት ዝፍለጡ ኣብ ደንቨር መናፊስቶ ብዘበገስዎ ልዕሊ ዓመትን 6 ወርሕን ዓብ ስራሕ እንዳሰርሑ ሕጂውን ኣብ መጻኢ እቲ 4 መጽሓፍቲ ዝሓተምዎ ህዝቢ ርዩን ፈቲሹን ኣለልዩን ዝውስኽ ክውስኽ ዝጎድል ከጎድል ዝእረም ክእርም ከማዕብሎን ከጸብቆን ከህብትሞን ዕድሜ ኣብ ዝተገበረሉ ጊዜ ኢኹም በዓል ሃይለ መንቆሬስ ኣለና ትብሉና ዘለኹም ከም ጉቡእ ኣብቲ ክፉት ዕድሜ ኣብኡ ምስ ኣሕዋትኩም ከይድኩም ተሓዊስኩም ዝእረም ኣሪምኩም ዝውስኽ ወሲኽኩም ነቲ ህዝቢ ኤርትራ ዝብህጎ ዘሎ ለውጢ ከተቀላጥፉን ምተገብእ እምበር ሕጂ ታተልኩም ሕጂ ከዓ ተኣኻኺብኩም ኣለናልካ ትብሉና ኣለኹም መን መርዓት ኢሉ ክትኩሓሊ ከዓ ንብለኩም ንሕና መን መሪፅኩም መን ኢልኩም ኣበይ ነርኩም ኤርትራኮ ውፍዩን ሓቀኛ ተቓላሳይን ህዝብን ሃገርን ዘድሕን እያ ትደሊ ዘላ እምበር ተበላጣይን ኣብዚ ነይረ ኣብቲ ነይረ ዝብል ኣይድልያን ይኣክል በዓል ሃይለ መንቆሬስ ዶክተር በረኸት ሃብተስላሴን ኣምባሳደር ዓንደ ብርሃን ካልኦትን ኣልቅሱልና ጉዳይና ባዕልና ምስቶም ብቕንዕና ዝሰርሑ ዘለዉ ኮይና ክንሕዝ ኢና ንብለኩም ይቐኒል ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ንምዛም ዜና ደጊመ ኸስማዕኩም ኣስመራ ኣብ በዓላትን ውራያትን ናይ ዝሕረዱ ከብትን ጤለበጊዕን ቆርበት ፈቐዱ ይጓሓፍ ኣሎ ቆርበት ፈቐዱ ዝጓሓፍ ዘሎ ብሰንክቲ ቆርበት ዘልፍዓ ዝምስራሓ ይኹና ናብ ወፃእ ሃገራት ንሰደት ዝልእካ ትካላት ዘይምህላውን ይክብሉ ነዚ ሓበሬታት ዝለኣኹ ምንጭታት ሬድዮ ኤረና የረድኡ ቅድሚ ሕጂ ቀይሕ ባሕሪ ዝተባህለ ትካል ይእክቦ ምንባሩ ዝሓበርቶም ምንጭታት ኣብዚ እዋን እዚ ግና ናይ ወፃእ ሸርፊ የብልናን ብዝብል ምእካብ ቆርበት ከም ዘቋረጾ ኣፍሊጦም ቆርበት ሓደ ካብቲ ናይ ወፃእ ሸርፊ ንምርካብ ዝሕግዙ ክነሱ ነዚ ብዕቱብ ዝከታተል ኣካል መንግስቲ ይኹን ብሕታዊ ትካል ብዘይምህላው ኣብዚ ዝሓለፈ 5 ዓመታት ቆርበት ፈቐዱ ይጓሓፍ ከም ዘለውን ኣገንዚቦም
بمنستر ጉዳያት ወጻኢ አቶ ገዱ አንዳርጋቸው ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኢትዮጵያ ናብ ሱዳን ምብጻሕ አካይዱ እቲ ልኡኽ ብሓሙሽተ ግንቦት ናብ ካርቱም ድሕሪ ምእታው ምስ ኣቦ ወንበር መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ሌተናንት ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ብምርኸብ ኣብ ህልው ኩነታት ሱዳንን ኢትዮጵያ ከም ኣካል ሕብረት ኣፍሪቃ ሒዛቶ ዘላ መርገጽን ብዝምልከት ተዘራሪቦም ኢትዮጵያ ሉዓላውነት ሱዳን ከም ተኽብርን ኣብ ውሽጣዊ ጉዳይ ሃገር ጣልቃ ከም ዘይተኣቱን ኣቶ ገዱ አንዳርጋቸው ኣብ ትርክብ እኳ እንተገለጸ መርገጽ መንግስቲ ኢትዮጵያ ኣብቲ ወተሃደራዊ ባይቶ ግና ብንጹር ኣይጠቐሰን ይኹን እምበር ኢትዮጵያ ካብቲ ሕብረት ኣፍሪቃ ዘውፅኦ ውሳኔ ዝፍለ መርገጺ ከም ዘይብላ እዩ ዝግለጽ መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ኣብ ውሽጢ 2 ወርሕ ስልጣኑ ናብ ሲቪላዊ መንግስቲ ከረክብ እዩ ሕብረት ኣፍሪቃ ዝጽውዕ እቲ ወተሃደራዊ ባይቶ ኣብ ዝሓለፈ ወርሒ ናብ ኣዲስ ኣበባ ዘካየዶ ምብጻሕ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብ ተመሳሳሊ ጉዳያት ከም ዝተመያየጠ ይዝከር እቲ ወተሃደራዊ ጉጅለ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ዛጊት ናብ ኢትዮጵያ ጥራዩ ምብጻሕ አካይዱ ህዝቢ ሱዳን ንዘካየዶ ህዝባዊ ናዕብ ተጠቂሙ ዕልዋ ዘካየዶ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ስልጣኑ ናብ ሲቪላዊ ምምሕዳር ከረክብ ህዝቢ ሃገር ብተቃውሞን ኣብያን ይጽውዕ ኣሎ ግብጺ ምስ ጀርመን ድሕሪ ዝኸተመቶ ወተሃደራዊ ስምዕ 3 ናይ ትሕተ ባሕሪ መራኽብ ከም ዝወነነት ተገሊጹ እዚ ዝግለጽ ዘሎ ኣብ ጀርመን ተሰሪሓ ናይ ምፍናው ምርቕታ ዝተገብረላ ሳልሰይቲ ናይ ትሕተ ባሕሪ መርከብ ናብ ግብጺ ኣብ ዝተበገሰትሉ ኣጋጣሚ እዩ 4 ናይ ትሕተ ባሕሪ መራኽብ ከፍርየላ ምስ ግብጺ ስምዕ ዝኸተመ ታሰንክሩብ ማሪን ሲስተም ዝተባሃለ ናይ ጀርመን ኩባንያ እተን 1400 እዝባር 209 ዝዓይነተን መራኽብ ዘመናውያንን ኣብ ዝኾነ ክልማይ ናይ ምንቅስቓስ ዓቕሚ ዝውንናንን ክብል እዩ ዝገልጽ ወተሃደራዊ ዓቕማ ንምዕባይ ትሰርሕ ዘላ ግብጺ ኣቐዲማ ሄሊኮፕተራት ስከማ 4 መራኽብ ኩናትን 10 ነፈርቲ ውግእን ካብ ፈረንሳ ከም ዝዓደገት ይፍለጥ ግብጺ ኣብ ሓይሊ ባሕርን ሓይሊ ኣየርን ዘድሃበ መናጽ ግዙፍ ወተሃደራዊ ሓይሊ ተካይ ዘላ ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ሃገራት ወሽመጥ ዓረብን ንዘሎ ጂኦፖለቲካውን ወተሃደራውን ምሽማው ንምዕብላል ዝዓለመ ምዃኑ ወተሃደራውያን ተንተንቲ የረድኡ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ኣብዚ ተዛዚሙሎ ስለምክትታልኩም ደጊምና ነመስግን ሰላም